يأتي وقت وليس من البعيد طريق السيار لازم الناس تدفع استعمال. C'est le seul pays au monde où une autoroute est gratuite. Voilà, quand tu marches au Tlemcen, ou tu marches au Al-Naba, ou tu vois من حين الى اخر طريق ورشه لخدمه العراقيل اللي تظهر فيها وهذا عنده كلفه.